اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ وعلیکم اللہ السلام آقا. وبرکاتہ. خوب ہستید ہمیں شمار دوستان و عزیزان. بھلے آقا ماں خوب ہستی شما خوبی. بلے ماں ہم خوب ہستیم من ہم خوب هستم. خب سیدہ ضیا رضوی دیشب شما کجا بودی؟ اگر وہ ایک دلہن کی مہندی لگانے گئے تھے. مثلا بگید من مشغول بودم. بله بگید من من مشغول مشغول بودم. بودم. خانواد بله. خب بله. شما بفرمایید شما درس 19 درس 18 واژه ها نوشتی شما یاد گرفتی؟ اعضای بدن بھلے کم کم یاد ہے. کم کم یاد گرفتی زیاد یاد بگیرید زیاد یاد بگیرید. بله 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 بله. همه شما متوجه هستید یا نه؟ بھلے خوب شما بفرمایید شما اعضای بدن یاد گرفتید همه شما دوستان؟ بھلے آقا من یاد گرفتم. بفرمایید زانو کجا قرار دارد؟ زانو در پا قرار دارد. در چه چیزها در پا قرار دارد؟ چه چیزهایی؟ بلی در پا زانو ساخت مچ پا ران پاشنے کا پا قرار دارد. نہ پاشنے ساق وغیرہ قرار چه دارد. چیزهایی در پا قرار دارد؟ بگید پاشنه کف پا بلی ساق ران سانو ران این چیزها در پا مچ پا در پا قرار دارد. چه چیزهایی در دست قرار دارد؟ در دست ناخن مچ انگور آرنج ساحل انگور شست ساعد آرنج بازو عضله قرار دارد. متوجه هستید همه شما؟ بلی آقا. شما بفرمایید بله آقا. در سر انسان چه چیزها قرار دارد؟ در سر انسان مغز قرار دارد مو قرار دارد. سر از اینجا تا اینجا این سره. در سر بلی انسان صورت صورت چشم در صورت انسان در صورت انسان چه چیزهایی قرار دارد؟ در صورت انسان پیشانی پیشانی ابرو ایک ابرو گونے سبل قرار دارد. شما گونے قرار داری. خوب شما بفرمایید در دهان انسان چه چیزهایی دارد؟ در دهان دندان زبان لثه حلق بله قرار دارد. خوب بفرمایید ما به وسیله زبان چه کار میکنیم؟ ما به وسیله زبان خوب همه حرف بزنید. ما بلی به وسیله زبان چه کار میکنیم؟ ما به ما وسیله به زبان حرف میزنیم. غذا میخوریم. مزه میکنیم. بوه نه مثلا مزه غذا را میچشیم مزه غذا را میچشیم ولی بعضی از انسان ها با زبان بله دیگه غیبت به جای قیچی استفاده میکنن. از زبان به جای قیچی استفاده میکنن. بله قیچی کی جگہ زبان چلاتے ہیں بله استعمال کرتے ہیں. خب ما به وسیله بینی چه کار میکنیم؟ ما به وسیله بینی نفس بوئے غذا بوئے غذا می چیز حس میکنیم ولی نفس میکشیم. مهم ترین چیزی که ما از بینی انجام بله مهم ترین چیزی که ما به وسیله بینی بله مهم ترین چیزی که ما به وسیله بینی انجام میدیم چیست؟ سوال فهمیدید؟ نگاه کنید. مهم خب متوجه شدید همه شما یا نه؟ سوال متوجه شدید؟ سوال چیست؟ سوال مهم ترین
कारी के माँ बे वसीले बीनी बीनी अंजामी दहीम चीज, यानी माना पुनीत हेलो मुहिम तरीन कार्य सबसे के मुहिम काम जो हम करते हैं वो क्या है? मुहिम तरीन कार्य के माँ बे वसीले बीनी अंजाम में दीम नफस कशीदा नास नफस कशीदा नास अहम तरीन काम जो हम नाक के जरिए से अंजाम देते हैं वो सांस लेना, मसदर सांस लेना, नफस कशीदा नास। या मुहिम तरीन कार्य के माँ बेवसीले बीनी अंजाम में दी माँ बा वसीले बीनी बेवसीले बीनी नफस मी कशीम नविश पीद हम ये शुमा सदाए मनवीर से भले हो बेफरमाइद माँ बेवसीले ये पूस्त माँ बेवसीले पूस्त चेकार मी कुनी माँ बेवसीले सर्दी वो गर्मी चीजिया सर्दी वो गर्मी चीजिरा सर्दी वो गर्मी चीजिरा हिस्मी कुनीम या एहसास मी कुनीम या एहसास माँ बेवसीले पूस्त गर्मी व नरमी चीज हारा एहसास मी कुनीम माँ बेवसीले दस्त शिकार मी कुनीम माँ बेवसीले दस्त गजा मी कुनीम या बेगिन माँ बेवसीले दस्त कारहाय मुख्तलिफी अंजाम में दी मसलन गजा मी कुनीम भले गजा मी कुनीम चीज हारा बर्मीदारी मीनवीसी कुताक में जनीम भले कुताक में जनीम दिगे अगर माँ उस्ताद अगर बलो उस्ताद बाशीम कुताक हम मिजनी वली मन कुताक में मिजना हो माँ पे वसीला है दस्त मिजनी मुतवज्जे शुदी भले क्या पिक ओ दिगे छे माँ पे वसीला पाक छे कार में कुनी माँ बेवसीले पाक राह में रवि हमें मुतवज्जे हस्ती या ना चला ये कि दो नफर हस्ती जान फकत माँ पे वसीले ये पाक राह में रवि मुतवज्जे हस्ती या ना माँ पे वसीले पाक राह में रवि माँ पे वसीले पाक राह में रवि भले ओ बाबा काशिफ जहरा ज़ीशान चरा दीरो मादित हमें शुमा भले खूब अस्ति शुमा खूब आबरे निहाल शुमा पे फरमाइद माँ बे वसीले गूश चिकार मिकुनी आबरे निहाल माँ बे वसीले गूश चिकार मिकुनी बेगी माँ बे वसीले गूश सदाहारा मिशनवी सदाहारा मिशनवी मी बेगी हमें बेगी बली माँ बे वसीले गूश सदाहारा मिशनवी माँ बे वसीले गूश बले हो माँ बे वसीले हल चिकार मिकुनीम माँ बेवसीला हल माँ बेवसीले हल गिरिये मिकुनीम भले माँ बेवसीले हल गिरिये मिकुनीम बाजी वक्त था कि माँ बच्चे बाशी भले इन बेवसीले हल दिखे मी तरसूनात बेवसीले हल ये बच्चे भी तरसूनात हल के जरिए से बच्चा डरा देता है सामने वाले को भले दिखे किशोर बेवसीले हल शाम बेवसीले हल गिरिये मिकुनीम भले दिखे मुतवज्जे शुदी भले अगर शुमा चढ़ा हाथ नहीं मिलनी हस्ती शुमा ना राफ दिगे सकीने शुमा हस्ती भले शुना मशगूल दिगे चिकार को ना मुश्किल इंटरनेट ही दारी
خیلی خوب. تحصیل فاطمه شما بفرمایید شما به وسیله پا چه کار میکنید؟ من به وسیله پا راہ می رویم لگت زنیم. بله دیگه شما راہ لگد می میزنم. به وسیله پا لگد میزنیم. لگد میزنیم یعنی لات مارنا. بھائی به وسیله پا به وسیله پا ما به وسیله پا لگد میزنیم یعنی لات ہم پیر کے ذریعے سے لات بھی مارتے ہیں. بھی کے لیے کیا آئے گا؟ ما به وسیله پا لگد ہم میزنیم پیر لات بھی مارتے ہیں. ولی مهم ترین کاری کے ما به وسیله پا انجام میدیم چیست؟ مهم ترین کاری که ما به وسیله پا انجام میدیم راه میرویم یا راه رفتن است. متوجه هستید یا نه؟ بلی بلی خیلی خوب. دیگه چه ماند؟ دیگه چه ماند؟ کچھ رہا؟ ما بله قلب به وسیله قلب. خون به وسیله چیست؟ خون به وسیله چه چیزی در رگ انسان هم میدود؟ بے وسیلہ وسیلہ قلب. خون به وسیله چه چیزی؟ به قلب وسیله انسان میرے سر. یہ وسیلہ چه چیزی؟ اور جو ہے جب رگ میں جائے گا تبھی تو دماغ میں پہنچے گا. بله خون به وسیله چه چیزی در رگ انسان میرسد؟ اگر رگ رگها. خون به وسیله چه چیزی در رگهای انسان در رگهای انسان میرسد؟ خون کس چیز کے ذریعے سے انسان کی رگوں میں جاتا ہے؟ خون به وسیلہ قلب. خون به وسیلہ قلب در رگهای انسان میرسد. متوجه شدید؟ بلی خوب دیگه همه متوجه شدید که بخوانیم. نگاه کنید یکی یکی بخوانیم. تا کجا خواندیم؟ تا کجا خواندیم؟ نگاه کنید. نام تصویر ہے زیر رب بگید. نام تصویر بگید. این چیست؟ منہ است. این مو است. این چیست؟ گوشت. این چیست؟ گردن. این گردن است. این چیست؟ رگ است. این رگ است. این چیست؟ ناخن است. ناخن است. بلی انگوش. این چیست؟ انگوشت استخوان. این استخوان است. این چیست؟ مغز. مغز. این مغز. این چیست؟ ابرو. ابرو. این چیست؟ فیل. فیل. مجھے مجھے. این چیست؟ این قفسه سینه. قفسه سینه. قفسه سینه. نگاه کنید. این چیست؟ کف دست. کف دست. موچ. موت. ساعد. ساعد. بازو. آرنج بازو. آرنج بازو. بازو. متوجه هستید همه شما؟ بلی بله. کائنات فاطمه متوجه شدید؟ نشاط فاطمه نشاط فاطمه هستند یا رفتند؟ کائنات فاطمه زهرا زیشان هستید همه شما؟ آقای کاشف کائنات فاطمه هستی؟ صدای من میرسه؟ و علیکم السلام. خوب نگاه بفرمایید. قلب این چیست؟ این قلب است. این چیست؟ این قلب است. قلب است. قلب است. نگاه کنید. خوب این چیست؟ این این زانو. این زانو است. این چیست؟ این جان. کان است. این چیست؟ ساق است. ساق. ساق. این چیست؟ مچه. این مچه پا این است. چیست؟ این پاشنه. پاشنه. پاشنه است. پاشنه است. پاشنه. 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 کف پا. این کف پا. بله هستی شما؟ نگاه کنید این چیز این
ان دندان لسے دان چیز زبان دندان لسے زبان زبان لب ان لب چیز ان کلیے بله یکی پاسخ دهید یکی پاسخ دهید بله بفرمایید تحصیل فاطمه در صورت انسان چه چیزهایی وجود دارد تحصیل در صورت فاطمه انسان بله در صورت بلی انسان بلی در صورت انسان چه در چیزهایی وجود صورت دارد انسان ابرو فلک گونه بله منہ چشم وغیرہ وجود دارد بله راستہ چڑھا خوب زهره زیشان صدای من میرسه بله آقا شما بفرمایید شما بفرمایید با زبان چشم و گوش شما چیکار میکنید چیکار میکنید شما با زبان چشم و گوش چیکار میکنید بگید با زبان یہ اس کے حرف نیچے میزنم با زبان حرف بله میزنم زبان با چشم نگاه میکنم با گوش صدا را میشنوم بله دیگه بله دیگه خب بفرمایید زهرا زیشان بگید من به وسیله زبان حرف میزنم و غذارا طعم غذارا میچشم و با چشم نگاه میکنم با چشم نگاه میکنم بله و با گوش نگاه کنید با گوش صداها را میشنوم بله نگاه کنید خب نشاط فاطمه شما هستی؟ بله آقا شما هستم. بفرمایید سلام. زانو و علیکم السلام زانو و آرنج کجای بدن قرار دارد کجای بدن یعنی نگاه کنید کجای بدن یعنی بدن کے کہاں پر بدن کے کہاں پر کجای بدن زانو آرنج در بدن در پا وجود دارد قرار دارد بله کجای بدن قرار دارد ران و زانو کجای بدن قرار دارد یعنی بدن کے کس حصے میں موجود ہے تو بفرمائید زانو و بفرمائید زانو آرنج زانو آرنج در پای بدن قرار دارد در پا قرار دارد در پا قرار دارد بله در پا قرار دارد آرنج در دست آرنج در دست قرار دارد بله آرنج در دست قرار زانو دارد در بله آرنج آرنج در در دست قرار دارد دست قرار بله کائنات فاطمه شما بفرمایید در شکم انسان چه چیزهایی هست در یا شکم انسان انسان در شکم چیزی انسان چه چیزهایی قرار دارد یا در شکم انسان چه چیزهایی موجود است یا در شکم انسان چه چیزهایی هست یک معنی یکی است فرمایید در شکم انسان جگر کلیه معده وغیرہ قرار دارد متوجه شدید بله نگاه کنید خب یک دست چند انگوش دارد بعد از شما گنجا فاطمه شما چرا کلاس نمی آئی نہ صبح می آئی نہ شب می آئی گنجا فاطمه صدای شما نمی رسد آقای کاشف شما بفرمایید زبان و معده کجا قرار دارند بسم الله الرحمن الرحیم زبان در دهان قرار دارد و معده در شکم قرار دارد. بله زبان و معده در کجا قرار دارند زبان در دهان و معده در شکم قرار دارد بله خب خانم سبیکه شما بفرمایید سبیکه یک دست چند انگوش دارد یک دست 5 انگوش دارد ولی 4 انگوش یک شست بله الان نگاه کنید دست و دستے یہاں پہ تھوڑے سے کچھ ورڈز ہیں جو ملتے جلتے ہیں ان کے بارے میں یہاں مقایسہ کمپیئر کرائیں گے یہاں پر دست یعنی ہینڈ دستے یعنی ہینڈل بلے دست انسان دو دست دارد پانچ وسط دستے دارن جگ اور بالٹی ان کے کیا ہینڈل رکھتے ہیں پا و پائے ماں دو پا داریم ان صندلی چہار پا داریم پا انسان کا پیر اور پائے
بلے کرسی و میز وغیرہ دو کے کے پائے پیر ان صندلی 4 پائے دارد یہ کرسی 3 پیر ہیں اس کے چشم انسان ہا و حیوان ہا چشم دارن انسان ہا و حیوان ہا چشم دارن انسان اور حیوان آنکھیں رکھتے ہیں چشمے چشمے در کوہ و جنگل چشمے وجود دارد جنگل اور پہاڑوں میں چشمہ ہوتا ہے یاد رکھیں گے چشم و چشمے پا و پائے دست و دستے دندان و دندانے یہ 3 دندان است 3 دندان ہے این دندانے است یعنی شوشا حرف سین سے دندانے دارد حرف سین سے دندانے دارد ریش این مرد ریش دارد این مرد ریش یعنی داڑھی ریش یعنی جڑ درخت ریشے دارد درخت ریشے دار شاخ گاؤ شاخ دارد گاؤ یعنی گائے شاخ دارد سینگ رکھتی ہے شاخ یعنی سینگ شاخ یعنی پہلی درخت شاخ دارد الان نگاہ کنید لطفاً توجہ کنید یہاں پر ایک ایسی چیز کی پریکٹس کرا رہے ہیں کہ جو آپ مسلسل بار بار شروع سے پہلی کتاب کے شروع سے میں نے آپ کو پریکٹس کرائی تھی سب سے پہلے کسی چیز کی ایک چیز آن چیز برائے چیز مالکیست بلی من یک دوچرخه آبی دارم من یک دوچرخه آبی دارم یعنی میرے پاس بلو سائیکل ہے سائیکل ہے بلے این دوچرخه آبی مال من است دوچرخه آبی مال من است میری ہے میرا میرا میری کے یاد ہے مال میرا مال ہے بلے دیگه ان بله الان تا کجا رسیدیم خانم معصومه سمانی خوب هستی شما شب شما بخیر بله آقای نیحال بله خانم معصومه خوب هستی شما منم خوبم چرا دیر اومدی اگر تھوڑا موبائل میں ہوگا نا اس لیے نگاه کنید بفرمایید الان بفرمایید خب شما بخوانید شماره 1 بسم اللہ الرحمن الرحیم این اینک یہ چشمہ مال من است یہ چشمہ میرا ہے وہ ان اینک وہ ان کا مال برادرم صادق است وہ اینک یہ چشمہ مال من است میرا ہے وہ ان اینک اور وہ چشمہ مال برادرم صادق است میرے بھائی صادق کا ہے میرے بھائی صادق کا ہے شماره 2 آقای نیحال شما بخوانید یکی از این دفترها مال خواهرم پروین است اس میں سے ایک یکی از این دفترها این کاپیوں میں سے ایک مال خواهرم پروین است میری بہن پروین کی ہے ان میں سے ایک کاپی میری بہن پروین کی ہے متوجہ شدید بعد از شما سیدہ ضیاء رضوی شماره 3 شما بخوانید بلے آقا بلے این عصا مالکیست یہ عصا کس کا مال ہے این عصا مال پدر بزرگم است یہ عصا مال نہیں سکھایا آپ کو مال نہیں سکھایا کس کا مال ہے این عصا مالکیست یہ لاٹھی یہ ڈنڈا یہ عصا کس کا ہے بلے آقا یہ ڈنڈا کس کا ہے این عصا مال پدر بزرگم است یہ عصا میرے دادا کا ہے یہ عصا میرے دادا کا ہے خوب سکینے شما بخوانی شماره 4 جی بلے آیا آن خانه زیبا مال عباس است کیا وہ خوبصورت گھر عباس کا ہے بلے آن خانه زیبا مال عباس است ہاں وہ گھر خوبصورت گھر عباس کا ہے متوجہ شدید ہمیں شما مال بلے آقا مال یعنی کس کا ہے مالک کون ہے یعنی مال یعنی ایک طرح سے مالک نگاه کنید مانند مثال بپرسید و پاسخ دهید مانند مثال بپرسید و پاسخ دهید جیسے انہوں نے سوال کیا ہے ایسے ہی آپ سوال کر کے جواب دیجئے انگشتر دوستم این انگشتر مالکیست این انگشتر بله این پارچو بله نگاه کنید بنویسیم که خوب بشه بنویسیم مثلا نگاه کنید
آقا خیلی راحتی ولی ایک مثال میدم مانند انگشتر و دوستم، دو ورڈز دے رکھے ہیں، سوال بنانا ہے، ایک سے جواب دینا ہے. این انگشتر دوستم، این انگشتر مال کیست؟ این انگشتر مال دوستم است. پالتو برادر حسن. سوال کنید فالتو مال کیست؟ یہ پالتو کس کا ہے؟ کوٹ کس کا ہے؟ یہ پالتو حسن کے بھائی کا ہے. یہ کوٹ حسن کے بھائی کا ہے. ان کے بھائی کا ہے. جامدادی برادر زاد ام ریحانے. برادر زاد ام ریحانے. بھلے میں کرسی تو پاسو دئی. این جامدادی مالک کس کا ہے؟ یہ جیومیٹری باکس میری بھتیجی ریحانہ کا ہے. میری بھتیجی ریحانہ کا ہے. نگاہ کنید الان بیانی. این پالتو مال کیست؟ ان پالتو مالے برادر حسن. این جامدادی مال کیست؟ برادر زادم ریحانہ. این اپارتمان مال کیست؟ ان اپارتمان یہ بلڈنگ کس کی ہے؟ یہ بلڈنگ میرے چچا کی ہے. چچا این مداد رنگی مال کیست؟ این مداد مالے فرزندم جواد است. این جامدادی مال فرزندم جواد است. این گل فروشی مال کیست؟ این یہ گل پھولوں کی دکان کس کی؟ آغا مہدی کی. این ساعت مچھی مال کیست؟ یہ رزق گھڑی میرے بیٹے محمد کی. در زبان گفتار چار میں کیس کو کیے بھی کہتے ہیں. ان اسا مال کیست یا ان اسا مال کیے. یاد ہے پہلی بک چیے ان چیے ان چیز ان چیے ان کتاب مال کیست ان کتاب مال چیے. بلے نوبت بلے نگاہ کنید. سکینہ سیدہ فرین شما ان متن خان دی. بھلے آقا. بخانی نا شما پریکٹس کیا آپ نے اس کی؟ جی آقا. بخانی. بسم اللہ الرحمن الرحیم. بدن انسان کا بدن انسان قسمت ہے گوناگون مانند پوست گوشت خون. اب ببین میں نے کتنی بار کہا ایک بات آپ لوگوں کے مجھے سمجھ میں نہیں آتا. کیوں سمجھ میں نہیں آتی؟ کہ جب بھی ٹرانسلیٹ کرایا جائے لمبی عبارت نہ پڑھے، چھوٹا جملے کر کے ٹرانسلیٹ کرے تو آسانی ہوگی. اب اتنی لمبی لائن پڑھ کے جب ترجمہ کرے تو مس کر دیں گی بہت سی چیزیں. بدن انسان قسمت ہے گوناگونی. انسان کا بدن مختلف پارٹس رکھتا ہے مانند پوست گوشت خون استخوان وغیرہ یعنی وہ کھال گوشت خون اور ہڈیاں رکھتا ہے. انسان کا بدن مختلف پارٹس رکھتا ہے جیسے کھال گوشت خون ہڈی وغیرہ رکھتا ہے. بھلے رنگ پوست انسان ہاں گوناگون انسان ہاں رنگے پوستے مضاف کی پریکٹس نہیں آتی. صفت موصوف رنگے پوستے انسان ہاں گوناگون. انسان کی خال مختلف قسم کی ہوتی ہے. انسان کی نہیں انسان ہاں ہے. دیکھیے جب آپ لوگوں کو جمع کی علامتیں بتا چکے سب کچھ پتا ہے تو پھر اس لفظ میں مس کرنا ایک نقطہ بھی مس کرنا غلط ہے. آپ کو بتا چکے انسان ہاں ہے یہ جمع ہے تو اس کو جمع ٹرانسلیٹ میں تو جمع کیجئے. چلے آقا. رنگ پوست انسان ہاں گوناگون رنگے پوست انسان ہاں گوناگون مطلب انسانوں کی خال جو ہوتی ہے مختلف ہوتی ہے. خال کا رنگ ترجمہ رنگے پوست کھال کا رنگ. رنگے پوست انسان ہاں انسانوں کی کھال کا رنگ. انسانوں کی کھال کا رنگ گوناگون ڈفرینٹ ہوتا ہے طرح کا ہوتا ہے. بعضی انسان ہاں زرد پوست ہستن. بعض انسان کی جو خال ہوتی ہے وہ زرد یعنی سفید ہوتی ہے. انسان ہاں دیکھیے آپ نے پریکٹس نہیں کی یا کی تو صحیح سے نہیں کی. پوچھتے کسی سے جو لفظ ہے اس کا وہ ترجمہ کیجئے نا اپنے پاس سے نہ کیجئے.
مطلب وہی ہے جو آپ کہنا چاہ رہی ہیں، لیکن اس عبارت کا ٹرانسلیٹ نہیں ہے وہ. بعضی از انسانہ، بعض انسانوں کا، بعضی از انسانہ زرد پوست ہستن، بعض انسان پیلی کھال کے ہیں، بعض انسان زرد پوست ہستن، بعض انسان پیلی کھال کے پیلے ہیں. کھال کے ہیں. بلے آقا. بعضی سیاہ پوست اور بعض کی جو خال ہے وہ بعض پھر وہی کالی آپ نے ہے. اپنے پاس سے ترجمہ کیا. بعض بعضی انسان، بعض لوگ پیلی کھال کے ہیں، بعض لوگ کالی کھال کے، برقی سرخ پوست، بعض برقی یعنی بعض، برقی اور بعض ایک ہی معنی ہے. برقی سرخ پوست، بعض انسان لال کھال کے، وہ بعض دیگر اور بعض دوسرے سفید پوست سفید کھال کے ہیں. بلے. ماں بے وسیع رہائی بے پوست وسیلے گرمی. نگاہ بے کھلی. وسیع. ابھی اتنی بلے دیر میں نے بے آقا. وسیلے کی پریکٹس کرائی ہے، پھر آپ غلط پڑھ رہی ہیں. اگر ہم لیٹ جان رہے تھے. ماں بے وسیلے پوست. بلے. ماں بے وسیلے پوست گرمی سردی زبری و نرمی رائے زبری و زبری نرمی کا احساس میکنیم. احساس کنم میکنیم می کنیم. بے وسیلے ہی پوست بے مطلب ہم وسیلے پوست، ہم کھال کے ذریعے سے، بے خال کے وسیلے ذریعے سے گرمی خال کے ذریعے سے گرمی سردی و اور زبری و نرمی رہا. سختی اور گرمی کا احساس کر سکتے ہیں. گرمی سردی سختی اور نرمی کا احساس میکنیم کرتے ہیں. شروع کرتے ہیں. خوب شما بخوانید تحسین فاطمه از اینجا. بلی آقا. در بدن انسان، انسان کی باڈی میں بیش از 200 عدد استخوان وجود دارد. 200 سے زیادہ ہڈیاں ہوتی ہیں. وجود دارد ہوتی ہیں یا موجود ہیں یا وجود جی رکھتی ہیں؟ موجود ہیں. جی آقا. استخوان ہاں بسیار محکم ہستن. ہڈیاں بہت اسٹرانگ ہوتی ہیں. محکم ترین و بلند ترین استخوان بدن انسان. سب سے اسٹرانگ اور سب سے بڑی ہڈی انسان کے باڈی میں استخوان ران است، ران کی ہڈی ہے. ایسے طور نگاہ کریں، محکم ترین و بلند ترین استخوان بدن انسان. مضاف لے کر ٹرانسلیٹ اردو میں الٹا ہوتا ہے نا. بلی. محکم ترین و بلند ترین استخوان بدن انسان، انسان کے بدن کی. اب یہاں سے آئیے، سب سے مضبوط اور سب سے بڑی ہڈی استخوان ران کی ہڈی ہے. آسان ران کی ہڈی. بدن انسان، انسان کی باڈی میں دو چشم برائے دیدن، 2 آنکھ دیکھنے کے لیے و 2 گوش برائے شنیدن وجود دارد، اور 2 کان سننے کے لیے موجود ہیں. بعضی از مردم، کچھ لوگ چشم ہائشان ضعیف است، آنکھیں کمزور ہوتی ہیں. وہ خوب چشم ہائے شان، ان کی آنکھیں ان کی آنکھیں جی آقا، ان کی آنکھیں کمزور ہوتی ہیں. وہ خوب نمی بینند اور صحیح سے نہیں دیکھ پاتی. آنہا برائے بہتر دیدن از عینک استفادے می کنند. وہ اچھا دیکھنے کے لیے چشمے کا یوز کرتے ہیں. وہ بہتر دیکھنے کے لیے اینک یوز کرتے چشمے کا ہیں. یوز کرتے ہیں. جی بازی آقا. یعنی بازی وسیلے کے ذریعے. یعنی با بله شما باچه کسانی بازار می روی یا باچه چیزی؟ باچه چیزی شما بازار می روی؟ من به وسیله ماشین بازار می روم. خوب کائنات فاطمه از اینجا شما بخوانی. آقا من نخوندم. نشاط فاطمه شما خواندی؟ نشاط فاطمه شما بله آقا. خواندی؟ بله بخوانی. ما از بینی علاوه بر نفس کشیدن، ہم ناک سے نشاط فاطمه کتنی پریکٹس کرانے کے بعد بھی ابھی بورڈ پہ یہی کرا رہا تھا. نفس کہاں ہے؟ نفس نفس کر رہا تھا میں اتنی دیر تک، اور آپ نفس پڑھ رہی ہیں. نفس کشیدن. بله ما از بینی میں نے کہا کو نہیں، نفس یعنی انسان کی روح اور نفس یعنی سانس. متوجہ ہستی نفس اور نفس میں فرق؟ لکھا سیم جانتے بله ہیں، بله پڑھنے میں ایک نفس ہے ایک نفس ہے. نفس کہتے ہیں انسان کی روح کو، نفس انسان یعنی انسان کی روح، اور نفس یعنی سانس. سانس. باشه ممنون. ما از بینی علاوه بر نفس کشیدن، ہم ناک سے سانس لینے کے علاوہ بوئے غذا، گلها، عطرها وغیرہ کا احساس می کنم. کھانے کی
खाने की खुशबू, फूलों की और इत्र की खुशबू एहसास करते हैं। बेवसीले जब भी वाव आए और उसके बाद 3 नुक्ते आए, इसे इंग्लिश में क्या कहते हैं, क्या बोलते हैं, वही ट्रांसलेट कीजिए। माँ अजबीनी, हम नाक से अलावे बर नफस कशीदा, सांस लेने के अलावा क्या करते हैं, बुए गज़ाहा, खानों की खुशबू, गुलहा फूलों की, अतरा वगैरह, इत्र वगैरह की खुशबू को, वगैरह वगैरह की खुशबू को एहसास हिस करते हैं, महसूस करते हैं, फील करते हैं। बेवसीले जबान की मदद से हर्फ मीज़नी बात करते हैं। हर्फ मीज़नी मतामो मदद बोलते हैं। बेवसीले जबान हर्फ मीज़नी, जबान के जरिए से हम बोलते हैं। वो तामो मज़े खुर्दनिहा, और खाने के मज़ों को, जैसे कि निगाह को नहीं, खुर्दनी यानी खाने पीने की चीजें, खुर्दनिया खाने पीने की चीजों के जायके को, जैसे शहद के मीठे मानंदे शीरीन बूदाने शहद के मीठे होने को, शूर बूदाने नमक के नमकीन होने को, तुन बूदाने फिलफिल मिर्चियों के तेज होने को, बतुर्श बूदाने बाजियास मीवेहा बास फ्रूट के खट्टे होने को हिस मिकुनी महसूस करते हैं। यानी माँ बेवसीले ज़बान हर्फ मीज़नी, हम ज़बान के जरिए से बोलते हैं, और बेवसीले ज़बान तामो मज़े खुर्दनिहा, खाने पीने की चीज़ों का जायका, जैसे शहद का मीठा होना, नमक का नमका होना, फिलफिल का मिर्च का तेज होना, और बास फ्रूट के खट्टे होने को एहसास करते हैं ज़बान के जरिए से। प्रैक्टिस करें तो इतना आसान है, बस थोड़े से लफ्जों पे तर्जुमे पे ध्यान देना है। वर्ड्स आपको सब पता है, लेकिन जब मिला के पढ़ते हैं तो तर्जुमा करने में आप गड़बड़ा जाते हैं। वो इसलिए कि आप उनके मुफरदात पे गौर नहीं देते, एक एक लफ्ज पे गौर कीजिए। भले बेखानी जी आगा। दर बदन में अज़ाए दीगर हम वजूद दारद, हमारे बदन में और भी पार्ट मौजूद है। नंद कल्ब के बेवसीले आन खून बे हमें जाई बदन में रसद, जैसे कि दिल जिसके जरिए से खून पूरे बदन में पहुंचता है। माना वही है जो आप कह रहे हैं, लेकिन ट्रांसलेट लफ्ज का वो नहीं है जो आपने किया। बेवसीले आन, जिसके जरिए से खून बे हमें जाइए बदन के हर पार्ट्स में, हर जगह पे मेरा साथ पहुंचता है। जैसे दिल के जिसके जरिए से खून बदन की तमाम जगहों पर पहुंचता है। हमें जाइए बदन, लफ्ज का तर्जुमा कीजिए, बदन के तमाम हिस्सों में मेरा साथ पहुंचता है। ताकि बेवसीले आन द मीर जवीम, और पैर जिसके जरिए से हम चलते हैं। वदस के बेवसीले आन मी नवीसीम, हाथ जिसके जरिए से हम लिखते हैं। गजा मी खुरीम व वसाइल बरमीदारी, और जिससे खाना खाते हैं। इन सब चीजों के वसाइल मौजूद हैं। चीजों को उठाते हैं। हमारे बदन में आज़ाए दीगरी हम वजूदार दूसरे पार्ट्स भी मौजूद हैं, जैसे दिल के जिसके जरिए से खून पूरे बदन के हर हिस्से में पहुंचता है। पैर के जिसके जरिए से हम चलते हैं। हाथ के जिसके जरिए से हम लिखते हैं, खाना खाते हैं और चीजों को उठाते हैं। बस थोड़े लफ्ज पे ध्यान देते हैं हम, वरना एक एक लफ्ज हमें मालूम है, सिर्फ हम लफ्जों पर तर्जुमा पर ध्यान नहीं देते हैं। उन पे तर्जुमे पे ध्यान दिया करें, ना इश्काली ना दारा। अगर काशिफ शुमा खान दी प्रैक्टिस की काशिफ ने बेबे खानिदा का प्रैक्टिस किए तो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बदन इंसान का जिस्म, बदन इंसान किस्मत हाई गुनागुनी, मानंद पोस्ट खून इस्तफानो वगैरह दारद। इंसान का बदन के मुख्तलिफ पार्ट्स है, जैसे कि मुख्तलिफ पार्ट, जैसे खाल, गोश्त, खून, हड्डियां वगैरह हैं, रखता है। रंग पोस्ट इंसान का गुनागू است,
انسان کے کھال کا رنگ مختلف ہے. بعضی از انسان ها زد پوست هستند. انسانوں میں سے بعض پیلی کھال رکھتے ہیں. بعضی پیلی کھال کے ہیں. بعضی از انسانوں میں سے کچھ زرد پوست ہستند، پیلی کھال کے ہیں. بعضی سیاہ پوست، بعض کے کالی کھال کے ہیں. برفی سرخ پوست و بعضی دیگر سفید پوست ہیں. بعض کے سرخ بعض سفید پوست ہیں، بعض ماں بے وسیلے پوست. ہم کھال کی مدد سے گرمی، سردی و نرمی احساس میکنیم. ہم کھال کے ذریعے سے گرمی، سردی، سختی اور نرمی کو احساس کرتے ہیں، محسوس کرتے ہیں. سبھی کے از اینجا شما بخوانید. خواندی شما؟ بله من خواندم. در بدن انسان کی باڈی میں بیش از 200 عدد استخوان وجود دارد. 200 سے زیادہ ہڈیاں موجود ہیں. استخوانها بسیار محکم هستند اور بونز بہت مضبوط ہوتی ہے. محکم ترین و بلند ترین استخوان بدن انسان کی باڈی کی سب سے مضبوط اور سب سے بڑی بون ران کی ہڈی ہے. استخوان ران است. در بدن انسان 2 چشم برائے دیدن. انسان کی باڈی میں 2 آنکھ دیکھنے کے لیے و 2 گوش برائے شنیدن، 2 کان سننے کے لیے وجود دارد موجود ہے. بعضی از مردم، کچھ لوگوں کی چشمہایشان ضعیف است، ان کی آنکھیں کمزور ہے. بعض وہ خوب نمی بینند، صحیح سے نہیں دیکھتی. آنها برای بہتر دیدن از عینک استفاده میکنند اور انہیں صحیح دیکھنے کے لیے اسپیکس کا یوز کرتے ہیں. وہ بہتر دیکھنے کے لیے استفاده میکنند، چشمہ یوز کرتے ہیں. کسی دیگر ہم ہست کہ خواندے بادشاہ کوئی اور ہے جس نے پریکٹس کی ہو؟ بلے آگا بخوانی آگا من الرحمن الرحیم. ما از بینی علاوه بر نفس کشیدن، ہم ناک سے سانس لینے کے علاوہ بوئی غذاها، گلها، عطرها و را وغیرہ را احساس میکنیم. ہم ناک سے سانس لینے کے علاوہ کھانے کی اسمیل، پھولوں کی اسمیل اور عطر کی اسمیل کو محسوس کرتے ہیں. بے وسیلہ زبان وغیرہ بھی تو لگائیے. جی عطر وغیرہ کی اسمیل کو پہلے آگا عطر وغیرہ کی اسمیل کو محسوس کرتے ہیں. بے وسیلہ زبان حرف می زنیم اور زبان کے ذریعے بولتے ہیں. و طعام و مزئی خوردنیہا اور کھانوں کے مزوں ٹیسٹ کو مانند شیرین بودن غذا نہیں، خوردنی یعنی کھانے پینے کی چیزیں، خوردنی یعنی کھانے پینے کی چیزوں کو کھانے پینے کی جی کھانے پینے کی چیزوں کے ٹیسٹ کو مانند شیرین بودن اصل یعنی شہد کے میٹھے ہونے کو، اصل شہد کے میٹھے ہونے کو، شور بودن نمک کے نمکین ہونے کو، تند بودن فلفل مرچ کے تیز ہونے کو، و ترش بودن بعضی از میوہ را حس میکنیم اور بعض فروٹس کے کھٹے ہونے کو محسوس کرتے ہیں. در بدن ما اعضاء دیگری ہم وجود دارد، ہمارے بدن میں مختلف قسم کے پارٹس بھی موجود ہیں. کہاں ہے گناگون، کہاں ہے اس میں مختلف، اس لیے میں بار بار آپ کو سب کو کہہ رہا ہوں. اس کا مطلب یہ نہیں ہے کہ میں اسے کہہ رہا ہوں، میں سب کو کہہ رہا ہوں، میں کسی ایک کو نہیں. اس کا مطلب یہ کہہ رہا ہوں کہ چھوٹے چھوٹے ورڈز پہ دھیان دیجئے، وہ سب کو کہہ رہا ہوں میں. آپ نے مختلف قسم کے پارٹس لکھ دیا لیکن کہاں ہے مختلف یہاں؟ اعضاء دیگری ہم وجود دارد یعنی اور پارٹس بھی موجود ہیں. مانند قلب میں اعضاء دیگری دوسرے پارٹس ہم وجود دارد، دوسرے پارٹس بھی موجود ہیں. مانند قلب جیسے کہ دل کے بے وسیلے آن خون بے ہمجائی بدن ہی رسد.
دو ہمیں جائے بدن می رسد، جیسے کہ دل جو کہ خون کو ہر جس کے ذریعے سے خون جی جس کے ذریعے سے خون بدن کے ہر پارٹس میں پہنچ کر پا کے بے وسیلہ آن راہ می رویم، پیر جس کے ذریعے سے ہم راستہ چلتے ہیں، بدست کے بے وسیلہ آن می نویسیم، ہاتھ جس کے ذریعے سے ہم لکھتے ہیں، غذا می خوریم و وسائل ڈرامی اب برمی داریم، اور کھانا کھاتے ہیں اور چیزوں کو اٹھاتے ہیں۔ سکینہ شما می گفتی بخانی جی بدن انسان، انسان کا بدن انسان ایک قسمت ہے، گونا گونی مختلف قسم کے پارٹ رکھتے، مانند پوست، گوشت، خون، استخوان وغیرہ دارد، جیسے کہ کھال، گوشت اور خون اور ہڈیاں رکھتے ہیں، رنگ وغیرہ رکھتے ہیں۔ رنگ پوست انسان ہاں گناگون از انسانوں کے رنگ مختلف قسم کے ہوتے ہیں، بعضی از انسان ہاں زرد پوست ہستن، کچھ لوگ کچھ انسان تو مشین چالو ہو گئی، رک نہیں رہی ہے۔ جب دیکھیں رنگ پوست انسان ہاں، انسانوں کی کھال کا رنگ نہ کہ جی انسانوں کی کھال کا رنگ مختلف قسم کا ہوتا ہے، بعضی از انسان زرد پوست ہستن، کچھ لوگ یلو کھال کے ہوتے ہیں، اچھا بعضی سیاہ پوست اور کچھ بلیک اسکن ہوتی ہے ان کی، برقی اور برقی کیا کہا تھا بلے کچھ سرخ پوست اور برقی سرخ پوست اور کچھ سرخ یعنی ریڈ کھال کے ہوتے ہیں، بلے و بازی دیگر سفید پوستن اور کچھ دوسرے سفید رنگ کے ہوتے ہیں۔ ماں بے وسیلے پوست، ہم کھال کے ذریعے گرمی، سردی، زبری و نرمی را احساس میں کنیم، ہم کھال کے ذریعے گرمی، سردی اور سختی اور نرمی کو احساس کرتے ہیں، خیلی خوب، ہمیں متوجہ شدید یا نا؟ میں آپ پڑھ رہا ہوں، آپ ذرا غور سے سنیے گا، کل کو جو لوگ نہیں پڑھ کے آئے تھے وہ پڑھ کے آئیں گے، اور ریکارڈنگ کا یہ پارٹ سن کے آپ پریکٹس کر سکتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بدن انسان، بدن دیکھیں 47 منٹ 28 سیکنڈ سے شروع کر رہا ہوں۔ بدن انسان، انسان کا بدن، بدن انسان قسمت ہے گوناگونی، انسان کا بدن طرح طرح کے پارٹس مانند پوست جیسے کھال، گوشت، خون، استخوان وغیرہ دارد، انسان کا بدن مختلف پارٹس جیسے کھال، گوشت، خون، ہڈی وغیرہ رکھتا ہے، انسان کا بدن یہ چیزیں رکھتا ہے۔ رنگ پوست انسان ہاں، لیکن انسان ہاں جمع ہے، انسانوں کی کھال کا رنگ گونا گونا مختلف ہے، طرح طرح کا ہے، بعضی از انسان ہاں سم پیپل یعنی کچھ لوگ، انسانوں میں سے کچھ زرد پوست ہستن، پیلی کھال کے ہیں، بعضی سیاہ پوست، کچھ کالی کھال کے، برقی سرخ پوست، کچھ لال کھال کے، وہ بعضی دیگر اور بعض دوسرے سفید پوست سفید کھال کے ہیں، تو بعضی اور برقی ایک ہی معنی میں ہیں، ٹھیک ہے۔ ماں بے وسیلہ پوست، ہم کھال کے ذریعے سے گرمی، سردی، زبری، نرمی را احساس میں کنیم، ہم کھال کے ذریعے سے گرمی کو، سردی کو، سختی کو، نرمی کو فیل کرتے ہیں، محسوس کرتے ہیں، احساس کرتے ہیں۔ نکاح کنید ان استخوان ران تو در بدن انسان، انسان کے بدن میں بیش از 200 عدد استخوان وجود دارا، انسان کے بدن میں 200 سے زائد، 200 سے زیادہ ہڈیاں موجود ہیں۔ استخوان ہاں بسیار محکم ہستن، ہڈیاں بہت مضبوط ہیں، محکم ترین و بلند ترین استخوان بدن انسان، انسان کے بدن کی سب سے مضبوط اور بلند ہڈی استخوان ران است، ران کی ہڈی ہے۔ متوجہ ہستید ہمیں یہ شما دوستان؟ در بدن انسان، دیکھیے پہلی بات تو کبھی بھی عبارت پڑھتے وقت، ٹرانسلیٹ کرتے وقت یہ نہیں سوچنا چاہیے کہ میں رک کے پڑھوں گا تو سامنے والا مجھے یہ سمجھے گا اس سے آتا نہیں ہے،
الٹا ہو جاتا ہے، جلد بازی کے چکر میں ہمیشہ غلط کر جاتا ہے، مذاق بن جاتی ہے بعض ٹائم. آدمی اچھا خاصا ہوتا ہے، سمجھدار، پڑھا لکھا، محنت کر کے آیا ہوتا ہے، لیکن جلد بازی کے چکر میں صرف یہ دکھانے کے لیے کہ میں دیکھو کتنی اسپیڈ سے پڑھتا ہوں، یہ دکھانے کے چکر میں مار کھا جاتا ہے. سمجھداری یہ ہوتی ہے کہ انسان دیکھیے ایسی صورت میں ایسے پڑھے جیسے میں پڑھ رہا ہوں. در بدن انسان، انسان کے بدن میں. اس سے کیا لگتا ہے سامنے والے کو کہ بڑی محنت کر کے آیا، ایک ایک لفظ اسے پتا ہے. در بدن انسان، انسان کے بدن میں. دو چشم، دو آنکھیں، برائے دیدن، دیکھنے کے لیے. دو چشم برائے دیدن، دو آنکھیں دیکھنے کے لیے. دو گوش برائے شنیدن، دو کان سننے کے لیے. وجود دارات موجود ہیں انسان کے بدن میں، دو آنکھیں دیکھنے کے لیے، دو کان سننے کے لیے موجود ہیں. بعضی از مردم، بعض لوگ، چشمہائے شان، چشم یعنی آنکھ، چشمانی آنکھیں، چشمائے شان ان کی آنکھیں. بعضی از مردم، چشمہائے شان ان کی آنکھیں، ضعیفات، ویک ہیں. وہ خوب نیمی بینن، اور وہ آنکھیں انسان نہیں، انسان ہوتا تو نیمی بیند ہوتا. یہ جمع بتا رہا ہے کہ چشمہ کی طرف پلٹ رہی ہے ضمیر. وہ خوب نیمی بیند، اور اچھے سے نہیں دیکھتی. بعض انسانوں کی آئیز ویک ہوتی ہیں، اچھے سے نہیں دیکھتی. آنہا یعنی وہ لوگ، بعض لوگ جو وہ لوگ ہیں جن کی آنکھیں ویک ہیں، وہ لوگ برائے بہتر دیدن، بہتر دیکھنے کے لیے از اینک استفادے میں کنن، اینک یوز کرتے ہیں. متوجہ ہستی دیا نا. ما از بینی، ہم ناک سے، علاوے بر نفس. دیکھیے ایک ہوتا ہے نفس، ایک ہوتا ہے نفس. یہی لفظ ہے، بس زبر زیر کا فرق ہے. فے کو ساکن کر دیجئے. نفس یعنی روح، نفس یعنی روح، لیکن نفس یعنی سانس. ما از بینی، ہم آنکھ سے، علاوے بر نفس کشیدن، سانس لینے کے علاوہ، بوئے غذاہا، گلہا، عطرہا وغیرہ را احساس میں کنیم. عطر، پھول، کھانے وغیرہ کی خوشبو کو احساس کرتے ہیں، محسوس کرتے ہیں. ہم ناک کے ذریعے سے، ناک سے سانس لینے کے علاوہ عطر، پھول، کھانوں وغیرہ کی خوشبو کو محسوس کرتے ہیں. بے وسیلے زبان، حرف زنیم، زبان کے ذریعے سے بولتے ہیں. وہ طعام و مزے خوردنیہا، کھانے پینے چیزوں کی ذائقے کو، اور طعام و مزہ ایک ہی معنی میں ہے، کھانے پینے کی چیزوں کے ذائقے کو. جیسے مانند نہ پڑھیے گا، مانند شیرین بودن اصل، شہد اصل پڑھیے گا، اصل مت پڑھیے گا. اصل، مانند شیرین بودن اصل، شہد کے میٹھا ہونے کو. شور بودن نمک، نمک کے نمکا ہونے کو. تن بودن فلفل، مرچ کے تیز ہونے کو. تروا اور ترش بودن بازی از میوہا، بعض فروٹس کے کھٹے ہونے کو. حس می کنی، محسوس کرتے ہیں. ہم زبان کے ذریعے سے بولتے ہیں، اور کھانے پینے کی چیزیں جیسے یہ ان کو ہم محسوس کرتے ہیں. در بدن ماں، ہمارے بدن میں، اعضائے دیگری ہم وجود دارا، دوسرے پارٹس بھی موجود ہیں. مانند قلب، جیسے دل کے بے وسیلہ آن، کے جس کے ذریعے سے خون بے ہمیں جائیے بدن میں رسد، بدن کے تمام حصوں میں پہنچتا ہے. پا، پیر کے بے وسیلہ آن، کے جس کے ذریعے سے راہ میرویم چلتے ہیں. وہ دست اور ہاتھ کے بے وسیلہ آن، کے جس کے ذریعے سے نویسیم لکھتے ہیں. غذا میں خوریم، کھانا کھاتے ہیں. اور وہ وسائل برمیداریم، اور چیزوں کو اٹھاتے ہیں. اب بتائیے کوئی ایسا ورڈ، کوئی ایسی عبارت جو آپ کو سمجھ میں نہ آئی ہو، ترجمہ سمجھ میں آیا؟ بھلے نگاہ کنید لطفاً پاسخ دہی. پوست انسانا چه رنگ است؟ پوست انسان ها مختلف است یا گوناگون است؟ رنگ پوست انسان ها مختلف است. بعضی از انسان ها سیاه پوست هستند، بعضی زرد پوست وغیرہ. بلند ترین استخوان بدن کدام است؟ بھلے بلند استخوان بدن استخوان ران استخوان ران است. بینی برای چیز، بینی برای یا تو سانس لینے کے لیے، یا برائے نفس کشیدن، و برائے احساس کردن طعام و مزہائی خوردنیہا، احساس کرنے کے لیے کھانے پینے کی چیزوں کے ذائقے کو. نہ دیکھیں بو کو بلے بوئے غذا گلہا و اطرہا، برائے احساس کردن بوئے غذا گلہا و اطرہا وغیرہ. چرا بعضی از انسان از اینک استفادے می کنن، کیوں بعض لوگ اینک یوز کرتے ہیں؟
چون برائے نے بھی خوب نے بھی بینند متوجہ شدی انسان از زبان برای چه کارهایی استفاده میکنند انسان از زبان لیکن ببین وہاں پہ لکھا ہوا حرف میزنیم وہ اپنے لیے ہے لیکن یہاں پہ سوال سمجھیے انسان اپنی زبان کے لیے زبان سے کس چیز کے لیے یوز کرتا ہے انسان از زبان برائے حرف زدن و احساس کردن خوردنی ها استفاده میکنند انسان به وسیله پوست چه چیزهایی را احساس میکند انسان به وسیله پوست گرمی سردی نرمی را احساس میکند اور زبری کا احساس میکنه. انسان به وسیله پاها و دستهایش چه کار میکند انسان به وسیله پا راه می‌رود و دست و زمین می‌رود و زمین می‌نویسد چیزها وسایل برمی‌دارد. حرف زدن یعنی بات کرنا بولنا حرف میزنم حرف میزنی حرف میزند حرف میزنیم حرف میزنید حرف احساس میزنم کردن یا حس کردن کے معنی ایک ہی ہے اس کے ساتھ را آئے گا اور حرف زدن من با پدرم حرف میزنم یا او با پدر حرف میزنند کل انشاءاللہ یہ درس تمام کر دیں گے کتاب کار آپ کو کل کر کے لانی ہے کتاب کار درس 18 وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین اللهم صل علی محمد و آلہ اللهم صل علی محمد و آل محمد وعجل فرجهم